اینجا یک کمپانسیون اوغل داریم با این موضوع لاغ سیویک اموما دانتخد، در واقع میشه ساعت یا شهروندی یا مدنی، هر چیزی که مربوط به سیتوایان هستش بهش میگن سیویک، و آنتخد هم یعنی کمک دو طرفه، خب به میگن آنتخد. خب قراره که یک دکمان صوتی رو با همدیگه گوش بدیم و این فایل صوتی رو که با همدیگه گوش دادیم بعد بیان سراغ این سوالایی که هستش، این 5 سوالی که اینجا هستش باید جواب بدیم. و زیر این عکس اگه دقت بکنید یه جمله این نوشته شده، نوشته اینال پر موا تول موند پول فر، یعنی یک ساعت در ماه همه میتونن این کار رو انجام بدن. حالا بحث این یک ساعت در ماه چیه؟ بریم اول این فایل صوتی رو با هم دیگه گوش بدیم، بعد بررسی میکنیم و برامون جا میفته که اصلا چی هست و اصلا موضوع چیه. Document I. L'heure civique, un moment d'entraide. Il existe également, vous allez nous en parler Valérie, une plateforme qui permet d'aider les autres, même quand on n'a que très peu de temps à donner. Oui, ça s'appelle l'heure civique. Alors, on a tous envie d'aider, hein, mais forcément, Julien, on est tous très occupés. Eh bien, cette plateforme, justement, elle vous propose de donner une heure par mois. On s'inscrit. On accepte d'être appelé pour des petites missions autour de chez soi. Là, ça peut être aider quelqu'un pour des démarches administratives, accompagner votre vieille voisine chez le médecin. Une heure, franchement, Julien, on peut tous le faire, une heure. Oui, on peut. C'est pas grand-chose. Jamila Mimouni et Julien Delage nous expliquent comment ça marche. Mon idée pour la France, c'est l'heure civique. Chaque habitant donne une heure par mois pour une action d'entraide, de citoyenneté ou de solidarité dans son voisinage. Julia Tarade habite Surgères en Charente-Maritime depuis un an. Il est l'un des tout premiers à avoir répondu présent pour donner une heure de son temps. Bonjour Claudette, je t'ai ramené une petite surprise. Ah, c'est pas vrai, c'est toi le roi? Sa mission, tenir compagnie à Claudette Roucher, 80 ans. Depuis peu, elle a le moral au plus bas. La solitude, c'est quelque chose quand on est, seul. Actuellement, bon, j'ai mon petit chien qui est en clinique. J'ai rencontré Madame le maire. Elle m'a trouvé un petit peu dans l'embarras et dans la peine. Donc, elle m'a dit, écoute, moi, si je peux faire quelque chose pour toi, n'hésite pas. Petite, oui. Bien que très pris par son travail d'employé à la mairie, le jeune homme n'a pas hésité, car cette formule lui convient. Merci. C'est la mairie qui m'a contacté et donc on m'a dit que Claudette voilà était isolée en ce moment et puis qu'elle avait besoin d'une compagnie. Je trouve la formule assez souple, assez simple à faire. Donc une heure par mois, voilà, tout le monde peut le faire et je trouve ça vraiment super. C'est une superbe initiative. Athanas Périfan est à l'origine de cette plateforme. Pour lui, donner une heure par mois de son temps est à la portée de tous. L'heure civique, c'est extrêmement simple. On va sur la plateforme leurcivique.fr, on s'inscrit, ils mettent leur disponibilité, leur envie, leur talent. Aider aux devoirs, soulager un aidant, apprendre Internet, faire les courses, tenir compagnie. Tout passe par la mairie qui met en relation les volontaires et les bénéficiaires. En plus de Surgères, des dizaines d'autres villes à travers la France ont déjà installé ce système. حالا بیایم ببینیم که اصلا چی گفته شده. جولیان بوژیه میگه ایل اگزیست اگلمان، میگه اونم وجود داره. البته این جملهشون کامل نیست، از قبلش یه جملات دیگه هم بوده، بخاطر همین ما از وسط ماجرا داریم شروع میکنیم. بعد میگه ایل اگزیست اگلمان، میگه اونم وجود داره. ووزله نوزان پغله ولقی، ولقی شما قراره در مورد اون با ما حرف بزنی. این پلتفرم که پرمت دده لزوتر، یه پلتفرم که امکان میده به دیگران کمک بکنید. مم کن اون کتخه پت تان ادونه، حتی وقتی که تنها چیزی که داریم یه خورده زمانی که در اختیار دیگران قرار بدیم. اون که یعنی غیر از تخه پت تان، غیر از یه خورده وقت و زمان چیز دیگه واسه دادن به دیگران نداریم. ولقی اختل میگه وی سسپل لغ سیویک، آره به این میگن لغ سیویک. الاغ اونا توس انوی دده می فرسمان جولیان
on est tous très occupés. میگه خب همه ما دوست داریم که کمک بکنیم. ولی لزوماً یولیان هممون درگیریم، مشغولیم، شلوغیم. Et bien cette plateforme justement elle vous propose de donner une heure par mois. و خب این پلتفرم به شما پیشنهاد میکنه که یه ساعت در ماه بدیم به دیگران، در اختیار دیگران قرار بدیم. اون سنسکری یعنی ثبت نام میکنیم. اون اکسپت دیت قبله پور دی پتیت میسیون اوتور دو شن سوا و بعد قبول میکنیم که به همون زنگ زده بشه برای یه سری ماموریت های کوچیک، به سری کارهای کوچیک که اطراف خونمون هستش. سپ و اتر این میتونه باشه، یعنی شامل این موارد میتونه باشه. ایده کلکن پور ده دمخش ادمینیستراتیف اکمپانیه وطر ویه وازین شلو متسن. این ماموریت های کوچیک میتونه شامل چیا باشه؟ ایده کلکن پور ده دمخش ادمینیستراتیف، یعنی کمک بکنیم به یه نفر واسه انجام کار اداریش. اکمپانیه وطر ویه وازین شلو متسن، یعنی همراهی بکنید همسایه پیرتون رو یا مثلا یه پیرزن همسایتون رو همراهی بکنید به سمت دکتر، یعنی ببرنش دکتر. اون آر فرانشمان جولیان اون پا توس لو فر اون آر میگه یه ساعت جولیان یه ساعت، راستش رو بخواییم بگیم فرانشمان روک بخواییم بگیم بیتاروف، هممون میتونیم این یه ساعت رو انجام بدیم، درسته؟ سپک خانشوست، یعنی خیلی مسئله خاصی نیست، خیلی مسئله حادی نیست، خیلی بیگ دیل نیست این کار به قول انگلیسی ها، و خیلی اینجوری آدمو نمیکشه اگه این یه ساعت رو در اختیار دیگران قرار بدیم. جمیلا میمونی و جولیان دولاج نوز اکسپلیک کمان سمخش. دو نفر هستن به نام جمیلا میمونی و جولیان دولاج که برای ما توضیح میدن که چجوری این کار میکنه، یعنی روند چیه، مثلا این ساعت چجوریه و چجوری قراره که انجام بشه. حتی از پریوان میگه من ایده پور لا فرانس سه لور سیویک، ایده من برای کشور فرانسه لور سیویک هستش. شک هبیتان دان اون اور پر موا، هر ساکنی یعنی هر یک از ساکنان کشور فرانسه یه ساعت در ماه اختصاص میده برای چه کاری؟ پور اون اکسیون دانترد، برای یه کاری که کمک دو طرف است، دو سیتوائنته، کاره مربوط به شهروندی و مدنی، یا دو سولیداریته دانسون وازینش، توی همسایگیش، توی دوروبرش. سولیداریته یعنی همبستگی، در کنار دیگران بودن. حالا جمیلا میمونی چی میگه؟ میگه جولیان تقد عبید سرژر آن شارانت مریتیم دپوی زنان. میگه جولیان تقد یه سال میشه که توی سرژر توی منطقه شارانت مریتیم داره زندگی میکنه. ایله لند تو پرومیر اوار رپوندو پریزان پور دونه اون آر دو سنتان. این یکی از اولین افرادی هستش که جواب داده و گفته من حاضرم برای اینکه یک ساعت از وقتش رو اختصاص بده. حالا این جولیان تقد میگه بونجور کلودت جوت رمنه اون پتیت سپریز، میگه سلام کلودت، من برای شما یک سپرایز کوچیک آوردم. و کلودت خوشه میگه اوس c'est pas vrai, c'est toi le roi. C'est toi le roi. میگه واقعا تو شاه شدی؟ این سورپریز چیه؟ شاه شدی؟ و جمیلا میمونی میگه sa mission ماموریتش tenir compagnie à Claudette Rouchet 80 ans. یعنی اینه که همراهی بکنه با کلودت روشه که 80 سالشه. دپوی پو الالو مغل او پلو با،
یعنی چند وقتی میشه، مدت کمی هستش که این خانم خیلی روحیش ضعیف شده، حالش خوب نیست از نظر روحی. خب این پیرزن 80 ساله میگه لا سولیتود سه کلکو شوز کان اون سول، میگه که تنهایی یه چیزیه که وقتی که تنها هستین اکتوال ما، یعنی در حال حاضر، جمو پوتیشین که آن کلینیک، من سگ کوچولومو دارم که الان تو کلینیکه. یه ران کنتره مدام لو مر که ما تروه اپا دان لامبرا و دان لپن، یعنی من برخورد کردم با خانم شهردار، باشون ملاقات کردم که منو یه خورده تو وضعیت آنبقا، یعنی یه حالت مثلا خجالت و یه جوری که آدم انگار خجالت میکشه، راحت نیست، و دان لپن و تو وضعیت توی درد و رنج، یعنی وضعیت خوبی نداشتم، یعنی وقتی که خانم شهردار منو دید تو وضعیت خوبی نبودم و خجالتم میکشیدم از این وضعیت. دونگ المدی، بنابراین این خانم شهردار من گفت اکوت موا سی جو پو فر کلکو شوز پور توا نزیدو پا، یعنی گوش بده، اگر من بتونم یه کاری بس تو انجام بدم مضایقه نمی کنم، به هم بگو نزیدو پا، یعنی مضایقه نکن از این که به من بگی. جمیله میمونی میگه بیان کو تخ پخی پختون تخوای دامپلوی علمیقی لاجانام نپا ازیته car cette formule lui convient، یعنی با این که اون آقای جوون، بیان که یعنی با این که خیلی درگیر کار کارمندیش توی شهرداری بوده، با این حال دست نکرد، یعنی مضایقه نکرد و متوقف نشد، یعنی کار رو پذیرفت، برای این که این فرمول برای اون مناسب بود. خب تا اینجا کافیه، ادامه درس رو توی جلسه بعدی ببینید.